طریقے سی مونگاں دے حالات کائنی سنا، مونگے پھلیاں دے وچ پھٹݨ لڳ ڳئے۔ اے سین تھیا کھڑا۔ میں چھوڑ آواں، آکھے تاں چھوڑ آواں۔ مہربانی۔ کم کا ایک دم پکا، رسی نال ٻدھ چھوڑا میکوں۔ با ہݨ ٹریکٹر لڳے زیادہ کانا کریندا۔ میں مطلب ہک جاہ تے بندہ کر چھوڑے، ضائع تھی ویندا ہے۔ میرا پٹرول چوری تھیندا پئے۔ او بھائی، کون ہے؟ یار، تھوڑا جیہا چاہیدا۔ کڈھ، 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 کڈھ۔ جوڑ کڈھ گھن۔ ہاں۔ اللہ کسے توں پاݨی رلا وچ۔ ٹینکی فل ہے، ٹینشن نہیں۔ ہاں، ٹینکی فل ہے۔ ہاں۔ ہک پتہ تے چڑھدا پئے۔ تاں میں جگاڑ لائی پیاں۔ مارکا 17:30 دی چیک کرو، سین چیک کرو، کیڑا پیارا سین بݨا کھڑے۔ اے روڈ بݨدا پیا، مطلب اولی سائیڈ تے کھڈا لڳا پیا، کا کھڈے پاݨی کھڑا ہے۔ پٹرول پاݨی زیادہ نہ گھٹ دیواں، رنگ دے۔ نہیں، نہیں، بس ٹھیک ہے۔ تے کس کوں رنگ کس کرنا ہے؟ او یار، یو پی ایس دی باڈی۔ بس، تیرے جوگا مکدے نہیں، ٻہوں ہے۔ ٻہوں نہیں؟ فٹ ہے اوکا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے سارے بھرا خیریت نال ہوسو، ول ہوسو، تکڑے ہوسو، فٹ ہوسو۔ امید ہے بارش انجوائے کریندے پئے ہوسو۔ او جلدا نہیں بارش انجوائے کرݨ واسطے؟ کون میں؟ ہاں۔ بس مزہ وݙا آندا پیا۔ استاد جی، کل سین بݨایا سے، اتھاں محفل بݨائی سے، کوئی پکوڑے شکوڑے بݨے نے من تے ونڄ کے۔ بس استاد جی، ڈھیر سارا سین بݨائی رکھا ہے۔ آؤ، سیکنڈ ٹائم، موسٹ welcome. اچھا۔ مارکا۔ کڑاہی شڑاہی ٻکرے تلے تاں واپس ہے نا۔ ٻکرے اتھاں کݙوں ہے کملی بلا۔ ہاں۔ سائیں کٹے سے نہیں نال، ٻکرا تاں پتہ ہی ریڑ کتھے آ کھڑا ہے۔ بلیئر کتھے آ؟ بلیئر کتھے آ، بلیئر کتھے آ۔ اتھاں سوڑ کے تے آرام نال مزے نال کھاؤ۔ اچھا۔ چساں تھل اچ۔ او مݨ دی چوٹی تے ٻہو۔ ٹھڈی ٹھڈی ہوا لڳے۔ مزہ آندا۔ استاد جی، سین ہووے، سین۔ ہک چادر تاں نہیں ہونی پوندی اس نال؟ کیوں؟ اتوں گھتݨ واسطے۔ نہیں، یعنی چادر گھتݨ۔ ہاں، او تو چھتری جی نکی جیڑھی ہوندی ہے۔ اچھا۔ او ٹینشن کائنی۔ مارکا، اتھاں تاں لتھی کھڑی چنڳی ٹائٹ کر کے بارش، اکا لیول دا سین بݨا کھڑے۔ تھل والی سائیڈ تے زیادہ، اتھاں تھوڑی ہے۔ پاݨی شاݨی ہر پاسے کھڑ ڳئے۔ اڄ ساݙے کول تقریباً سویرے دی 2 وڄے دی بارش لتھی ہوئی ہے تے بس لڳاتار بارش ہی بارش، بارش، بارش لڳی کھڑی ہے۔ پہلے اساں بارش منگدے ہاسے تے ہݨ آہدے اللہ میرا روک اینوں، روک، بریکاں تے چڑھ، کیونکہ مونگے پین وچ تل کھڑن، پتہ نہیں کیا سین ہے یار، اللہ پاک کیڑی چیز دی راضی ہے۔ ہن تے صرف بالکل، ہن تے اس دے مرضی دے کم، باقی اللہ بہتر کریسی۔ مونگاں دے حالات کائنی سنا، مونگے پھلیاں دے وچ پھٹݨ لڳ ڳئے۔ اے سین تھیا کھڑے۔ اور نکلدا گھر کن، جلدا ہیں۔ اے شامی آسے۔ ہاں۔ ہاں، توں اپݨا کم مک۔ نہیں، آ وڑا سین چیک کرے۔ اچھا۔ ہاں۔ چلو، اللہ پاک خیر کرے۔ اچھا، مارکا شہر تے دیہات ایہو فرق ہے۔ ساݙے کول بارش آوے، گھنٹے بعد پتہ نہیں لڳدا بارش دا، بارش آئی ہے نہیں آئی۔ اتھے شہر دے وچ پاݨی پاݨی تے چک چک تے بس اس جی نہ پچھو۔ ان بارشوں سے کہو کہیں اور جا کے برسیں، ہم ادھر سلپ ہو جاتے ہیں۔ ادھر موٹر سائیکل ہی سلپ تھیندا، بندہ ٹردا سلپ تھیندا، موٹر سائیکل دا جھاگ کوئی تے رہ ڳئے۔ تھل دے اپݨے مزے۔ او تھل دا ہݨ میں سین چیک کرویساں تاں پتہ نہیں لڳسی رکھنا بارش آندی کھڑی ہے، کائنی آندی کھڑی۔ دسی زمین پاݨی جذب کریندی ویندی ہے۔ اتھے ݙیکھو حالات کیا بݨی کھڑی ہے۔ اے کیاں بندہ موٹر سائیکل چلاوے؟ اے تاں میں چھوٹا موٹر سائیکل گھن کے آیا تاں میں ہونڈا ٻاہر کڈھے نہیں، کیونکہ ہونڈا تاں بس تائیں چک چل تھی ونڄے۔ دوستو، تھل دا سین چیک کرو، اوئے ہوئے ہوئے، کیا سین ہے یار۔ ݙیکھو اتھاں کوئی پاݨی شاݨی تاں نظر آندا ہے، بس تھوڑا جیہا سڑکاں دے اُتے، چنڈاں دے اُتے پاݨی شاݨی کھڑے تھوڑا تھوڑا، باقی پاݨی شاݨی ختم ہے فل، کوئی پاݨی شاݨی کائنی۔ کیڑا پیارا سین بݨ ڳیا، اوئے ہوئے۔ اوئے چاچا کݙے؟ میں چھوڑ آواں، آکھے تاں چھوڑ آواں۔ مہربانی۔ ودا جلدی جانے تاں چھوڑ آواں چاچے کوں۔ ہاں۔ مارکا اے جے موسم دے انجوائے کرݨ دا دل آہدے، بندہ انجوائے کرے تاں ودا۔ ہݨ دل آہدے تھائیں موٹر سائیکل بندہ سٹے سے پٹی جو، او ݙوجھی پٹی ونڄ کڈھے موٹر سائیکل۔ اوئے ہوئے ہوئے، چس چس ساری۔ ماشاءاللہ، بڑا خوبصورت ماحول بݨ چکا ہے یار۔ صرف ساکوں ݙو چنتے کھاندے ویندے، ہک تلاں دا تے ہک مونگے دا۔ مونگے دا سین تہاکوں چیک کراواں۔ اے سامݨے تل کھڑے تاں تلاں دا پہلے سین ݙکھا ڳیا۔ اے ہی وے تلاں دا سین، ٹھیک ہے۔ ایݙوں کھڑے سامݨے مونگا۔ مونگے والے تاں ہاں تے ہتھ رکھ کے ستے پئے نا، تے تلاں والے پھل تے ودن۔ اے مونگے دی پوزیشن چیک کرائے۔ بیک دوستو، کل جیڑھی اندھاری تے بارش آئی، اوندے وچ کوئی میرا سریں ترٹ ڳئے۔ میکوں لڳنا ہے کہ ہک ترٹا تے نال ٻئے دا وی سر گھدی ڳئی ہے۔ نہیں، نہیں، بچے کھڑے نے، اللہ کیتے اے وی۔ ݙو اتے ڈٹھا پئے، لیکن اے وی فل نیوا پئے۔ استاد آ، ٹھیک کھڑے ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے سامݨے لڑا ترٹا، ہک مطلب سیوی لڳی ہے تے ترٹ ڳئے۔ مارکا ٻئی سݨدے وے۔ اوئے ہوئے ہوئے، شنا، میری تے لاٹری لڳ ڳئی ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایݙے چیک کرو، لوگ پنیری وہیندے، انہاں دی نہیں ڄمدی، میری بغیر وہائے توں ڄمی کھڑی وے۔ اے ہک سریں ڄما کھڑا ہے، مارکا چیک کرو، ماشاءاللہ، او ایݙے ڄما کھڑا ہے۔ کیا بات ہے یار، ہیں؟ بس، میں تاں روٹر مارݨ آوݨا ہی، مطلب ساری جھا، ایسا روٹر مارݨا ہے، خراب تھئی پئی۔ بس اے جگہ بس چھوڑ ݙیسوں، ٹھیک ہے؟ اے جگہ دی پنیری بݨدی پئی ہے۔ بغیر محنت دے، ہیں۔ شنا چس بݨ ڳئی ہے۔ استاد آ، تیکوں کݙوں ٹکاں؟ اصل تاں ٹریکٹر گھن آوݨا، لڑا چھکی ہویا ہے سروں۔ میݙا کولی کم کرے آ تاں۔ چلو۔ آہستہ، اوئے، بارش آ رہی ہے۔ تازی، فریش فریش کہاڑی بݨوا کے آئے دستی۔ میں آکھیا تاکہ کم کرݨ ونڄے، کم دا کوئی بچت تھیوے، پتہ لڳے۔ ہر ہک سیاݨے دی مثال ہے، جیڑھا بندہ عقل نال کم کرے نا، یکا ہک کلو تھی ویندے۔ میں عقل استعمال وچ زیادہ کانا کریندا۔ مطلب، ہک جاہ تے بندہ کر چھوڑے، ضائع تھی ویندا، تہاکوں پتہ ہے، سمجھدار بندہ۔ ہݨ میں ٹریکٹر چھکنا نا، ٹریکٹر نال سروں گھر لڑا چھک ویندا۔ مطلب، اتھاں ٹکیساں، ٹک کے انہاں چھوٹی چھوٹی لڑیاں کریساں، وت ریڑھا گھناساں، وت ریڑھے دے پچھوں لیساں۔ پتہ نہیں میں کوئی سو سسٹم کریساں۔ ایں بس ٹریکٹر گھنانا نال وݙی بلا رسی چھکی آندا، اوکوں پیساں سدھا ٹریکٹر پہ چھک کے نا، گھر گھدی ویساں، پر جان چھٹے، اتھاں مطلب ٹک شک کے دھرم برم کریساں۔ چل پتر اوئے۔ بی بی، کی حال آ؟ اوئے، ادھر آ، ادھر آ۔ اوئے، دفع ہو جا، دفع ہو جا، دفع ہو جا، بے غیرتا، دفع ہو جا۔ کم کر ایک دم پکا، رسی نال ٻدھ چھوڑا میکوں۔ با ہݨ ٹریکٹر چلیندا پیا، اللہ خیر کرے۔ چھکا آسی نا۔ اے پچھا لانگ بہت زیادہ ہے، لمبا ہے، مطلب موٹا ایرا کانی، ایرا وزن ہی کان سی۔ چل شہزادی۔